أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون نقشبند عالم شمراب بند نقش چناب بند کے گوین نقش بند یا اللہ میں مہتے عاصینا الختامہ بھریا فضل کریں تا بخشش پاں تیری شان کبریا تیری ذات کریم خدایا ساڑیاں بخش ختامہ صدقے پاک محمد سرور صلی اللہ علیہ وسلم صدقے قل اولیاء حضرت ابو بکر صدیق پیارے شاہ سلمان حقانی امام قاسم جعفر صادق حاجی بستانی ابو الحسن اویلی پیارے یوسف حمدانی عبدالخالق خواجہ عارف شاہ محمود افغانی عزیز علی سماسی بابا میر کلال لسانی شاہ بہاؤدین عطار بخاری بابا بلند گرامی شاہ یعقوب ہے تو بین اللہ محمد زاہد رخشانی درویش محمد خواجہ مقنگی باقی دلال آسانی حضرت امام مجدد صاحب شاہ سمے واری حجت اللہ زبیر محمد اشرف شاہ بخاری شاہ جمال اللہ محمد عیسیٰ فیض اللہ تراہی خواجہ نور محمد فقی محمد چراہی میں صدقے میں واری جاواں جی گول گھماواں حافظ عبدالکریم پیارے افضل کل اولیاء سونا نام مبارک حضرت خواجہ نواب الدین پیارا جس نے ذریعے رب روشن کی تائی زمانہ سارا یوسف ثانی صدیق ثانی سونی نوری شمع ربانی ساری صفتاں والا رب کی تے غوث موجود زمانی عارف کامل اکمل سونا بابا وادی والا یا رب حضرت خواجہ صوفی محمد علی دا کردار نظارا عشق بلالی پاکن سنے دل دی شمع جلائی نور و نور ہویا جگ سارا سونی روشنائی یا رب سائیں فضل اپنے تھی پوریا کرے دعائی صدقہ خواجہ محبوب الہی دا بیڑا پار لگائیں بیڑا پار لگائیں آج اس دے مسکین آتائیں منگ دے ہیں دعائیں یا رب مدنی سائیں دیوالی والا سڑ گرتی نہ بھلائیں دین دنی دے کام تمامی فضل و آپ سوائی ناری ناولیاں پاکاں دے رب عاجز حشر اٹھائیں آمین اللہ اللہ